بالحق بشيرا ونذيرا من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فقد ضل وغوى ولا يضر الله شيئا إلا نفسه أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا ولم يك من المشركين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم اشف مرضانا ومرضى المسلمين واغفر لموتانا وموتى المسلمين اللهم زدنا ولا تنقصنا وأكرمنا ولا تهنا وآتنا ولا تحرمنا وأسرنا ولا تؤسر علينا اللهم أحسن عاقبتنا في الأمور كلها ونجنا من فتنة الدنيا وعذاب القبر اللهم إنا أعوذ بك من جهد البلاء وترك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا عيبا إلا سترته ولا كرزا إلا شفيته ولا هما إلا فرجته ولا دينا إلا قضيته ولا حاجة من حوائج الدنيا والآخرة يا حي يا قيوم يا أرحم الراحمين يا غياث المستغيثين أغثنا ويا رجاء المنقطعين لا تقطع رجانا ويا راهم العاصين ارحمنا ويا غافر المذنبين اغفر لنا ذنوبنا وكفر
فاغفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. رب ارحمهما كما ربيانا صغيرا. رب ارحمهما كما ربيانا صغيرا. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين يا رب العالمين. تمام قسم حمد و ثنا بزرگیت برتری خالق کائنات مالک ارض و سما کن سزاوار تو مستحق. اس رب العالمین سون خالق سون مالک سون پالنہار بار بار خطب کس آغاز سندر اللہ تعالی سن توحید بیان کرن امی خاطر پڑھن والی یوت نہ بوزن وول کے گھن کمر بست سپدیں. توحید اللہ تعالی سن وحدانیت اللہ تعالی سن کنیر کیازی یم انبیاء کرام یم پیغمبر مبعوث کر کائنات سند رب العالمین تمن سارنی پیغمبرن ہز مشترک دعوت اس قولوا لا الہ الا اللہ. آغاز گو امی سے شروعات میں امی سے اگرچہ وقتی طور تمن واریان آزمائشن سوچ سامنے پیو کرن اگرچہ تمن مشکلات مسائب سوچ پیو سامنے کرن مگر کامیابی ہند بشارت کامیابی ہند وادوس کورمت تمن ازل سے اندر کائنات ربن یت ریتس اندر کیل جمعان اندر بوزو بھائی ابراہیم علیہ السلام و سلام سوانی ہے یہ توحید یمس سوری زندگی اس آزمائش سوی بیر یہ کن خاطر اس صرف صرف اللہ تعالی سن توحید مول سوی پیوز جبر کرن اختلاف گوس بوئس بنو یہ عقیدہ توحید. قوم کے لوگ گئی مخالف قوم کے لوگوں کر وز وز مخالفت یہ سوری کر برداشت مگر کمی خاطر امی توحید خاطر ابراہیم علیہ الصلوۃ والسلام پیو گر آست بیر جائن واتن گر آست بے گر سپدن بوئس بنوس یہ عقیدہ توحید. ابراہیم علیہ الصلوۃ والسلام پیو نارس اندر وسن اگرچہ تت نارس رب العالمین گلزار فرے اگر تو سو نار امس تکلیف اس واتنا مگر وقتی طور پیو ابراہیم علیہ السلام اک نارس اندر تہ وسن کمہ خاطر عقیدہ توحید خاطر. کن سات پیوس وقت نس پھراون نمرود سوچ جنگ کرن ٹکر نیون بوئس اس یہ عقیدہ توحید غرض یہ ساری زندگی اس وچھو اس ابتدا پیٹھے آغاز پیٹھے یہ اس آزمائش سوچ بیت مقصد جاؤس ابراہیم علیہ الصلوۃ والسلام بس پنی زندگی اندر راضی کرن ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ و جل شانہ. اب اندر چھ سبق پرن والن تو بوزن والن زی پرن والن تو بوزن والو یسا یہ سانی زندگی چھ اسلام قبول کرن پتہ
اسلام نالمج رٹن پت سون گردن رب العالمین تابع سون گردن تت حکمس تابع اس حکم یم ارشاد مبارک بیان کر حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب سند آرڈر یل واج رب سند حکم یل واج رسول سن تابع داری ہن وقت یل واج تم سات گھن گردن جھکاون خاطر تیار ادی ہیک بو ادی ہوں تھی یہ دعوی کرت ابراہیم علیہ الصلات والسلام اس توحید خاطر پریت اخ قربانی دن خاطر تیار اور امی موجب چھوک رب العالمین بار بار قرآن مجید سند پتمہ جمعہ کی آئے کریمہ ون تم مگر کی آئے کریمہ آئی نن وقت تنگ دامنی کے سبب رب فرماوان سورہ انبیاء اکونزم آئے سند یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ اشاد اوس ابراہیم علیہ الصلوۃ والسلام گڈ پیٹھے رشد ہدایت سوچ نموزود یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گڈ پیٹھے رشد ہدایت سوچ نموزود ابراہیم گڈ پیٹھے دپت گڈ پیٹھے مطلب کیا گو مفسرین بیان کران یل امس ون نبوت اس عطا کرنے نبوت عطا کرن بروٹ تس ابراہیم علیہ السلام سمجھ کاریو نبوت عطا کرن بروٹ اس امس بچپن پیٹھے سو فام فراست دزمس بڑ بڑ انسان یم امس عمر ہند لحاظ بڑ زٹس تم تس گسان پریشان مگر رب فرماوان وکنا بہ عالمین زانا اس دپکو رب فرماوان زانا یہ اس اٹھ منصبس لائق یا رسول اللہ اس منصب دن رب العالمین کمس ابراہیم علیہ السلام رب فرماوان زانا اس معلوم اس خبر یہ ابراہیم علیہ السلام اس اٹھ منصبس اٹھ منصبس لائق خوبی کیا اسس صلاحیت کیا اسس یم سن خوبی یم سن صلاحیت شہادت دی پانے رب العالمین تمس ضرورت پہ دنیا کس انسان سنس اخ بیاکھ انسان دپے ہکیا محتاج یہ کیا محتاج نہ یمس پانے دی رب العالمین اہند عظمت اہند بزرگی ہنس بشارت اہند خوبی ہنس شہادت و ابراہیم الذی وفا سورہ نجم کی سترویں آیت اندر و ابراہیم الذی وفا ابراہیم علیہ السلام تو السلام سن خبر سو ابراہیم علیہ السلام یس سٹھا وفادار تو وفا شار اس یا رسول اللہ وفادار گو پیغمبری ہند حقوق یم تم کر ادا وفادار گو اطاعت حق کرن ادا ابراہیم علیہ السلام باقی پیغمبر تھی باقی رسول تھی
مگر قرآن مجید ون أمس متعلق وإبراهيم الذي وفى يم احكامات دت صبر ایمان یم شاخ ایمان یم کامی تم سارے پہ سپد عمل پیرا ابراہیم علیہ الصلات والسلام اور مختلف القابوں سوید نوز بے رب العالمین کن سات اونس میمار بیت اللہ کعبہ تعمیر کرن پتر ذبیح اللہ سن مول یعنی اسماعیل سن مول ابراہیم جد الانبیاء مقتدات پیشوا مہمان نواز یعنی مہمان نوازی ہن لقب دس گئی رب العالمین تیتس کالس اس کھوانی تیتس کالس اس دسترخانس پر نعمت تناول کرانی یتس کالس ابراہیم علیہ السلام سندس دسترخانس پر آس مہمان سن مہمان نوازی یہ تمز برقرار رسول کریم صلی اللہ علیہ وسلم چت میں فرموک من کان یؤمن باللہ والیوم الاخر فلیکرم ضیفہ تہ مز امس ایمان باللہ بی امس آخرت کس دہس پہ ایمان مہمانس کر سی مہمان نوازی یل مہمان وچت آس نست دل کھسان جبینس دل کھسان شرارت کھسان مہمان رب سن طرف امس گھس مہمان نوازی کریں اد کمی مگر مہمانس مہمان نوازی کریں یہ سنت رسول اللہ بلکہ سنت ابراہیم علیہ الصلات والسلام کن سات ونس عقیدہ توحید ترجمان کن سات ونس صدیق نبی اور کن سات ونس خلیل اللہ خلیل اللہ پن جانی یار دلی دوست رب ونان ابراہیم علیہ الصلات والسلام سورہ ہود سندر سورہ نساء سندر وقت خز اللہ ابراہیم خلیلا ابراہیم علیہ السلام عظیم منصب ان کھت بوڑ منصب چھین کا یہ بنو رب العالمین پن دوست خلیل گو جانی دوس پن یار بنو رب العالمین ادائی کریم اسکول شرح حضرت رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرموک ان اللہ اتخذنی خلیلا اے میں امتیو اللہ تعالیٰ بنوس بت پن خلیل پن دوس پن یار یہ اس تذکر کران گڈ ابراہیم علیہ الصلات والسلام سن واتخذ اللہ ابراہیم خلیلا ابراہیم اس متعلق اس گڈائی مگر پانس متعلق تو فرمو اے میانو امتیو یہ ابراہیم علیہ السلام کما اتخذ ابراہیم خلیلا یہ ابراہیم علیہ السلام خلیل بنو یار بنو دوست بنو عرش وول آگن اتھے پوٹ بنوس بت میری ذات مبارک یار دوست یعنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یعنی عظمت عظمت بجر تھزر ابراہیم علیہ الصلات والسلام یہ میں پتمی جمعہ تہ وون پنچ سورہ مبارک سے تم ان پنچان سورہ مبارکن اندر امس جلیل القدر پیغمبر ابراہیم علیہ الصلات والسلام سن
ذکر خیر، یعنی یہ لکڑ شخصیت کی عظیم شخصیت سورہ ہود سندر ان ابراہیم لحلیم اللہم منیب، ابراہیم از اس نے بنومت سکھا نرم دل یا رسول اللہ، سکھا نرم دل، سکھا بردبار اور سکھا رب العالمین اس مند مند کرنو، یہ چھو شرین ان شر کے آسان مگر امس نے ہن کے آسان نرمی پود گمس کی، یہ چھ آسان شرین ہند شرین تو کرمور مگر ان باوجود چھ آسان امس برد بولی ہن نیب نشانے، کتن کس کا شوبی، کتن کس کلام شوبی، مول چھ کچنس من بیر، مول چھ وٹ پکان، کور چھ وٹ پکان، کتن کس کلام شوبی، یہ لکھتس تہ سوچن، یہ بڑس تہ سوچن، لکھتس مقابل بڑس تھاون امہ چیز خیال، مے گھس آسن لکھتس مقابل برد باری، مے گھس آسن لکھتس مقابل نرم دل، اور بس لکھتس مقابل آسن رب العالمین زیادہ زیادہ عبادت کرن رب المولی امس ابراہیم علیہ الصلوۃ والسلام اس متعلق ان ابراہیم لحلیم اللہ منیب، نرم دل بردبار فہم فراست و اور بلا تشویش، یتھے پاٹ سوزن کائنات کس اختتامس پہ، دنیا کس اختتامس پہ، کائنات کس اختتامس پر ذات مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت کوتا سوزن نرم دل، یت کوتا سوزن فہم فراست و امس تہ کوتا اس عقل کورس دتمت رب العالمین، جاء رجل الى رسول الله فقال يا خير البرية، انس بن مالک کران بیان رضی اللہ تعالی یوہی کران بیان، شخص آخاو در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض کرنی اے مخلوقات منز ساری خود بہترین مخلوق، ساری خود بہترین انسان شخص صحابی، یہ لوگ عرض کرنے کمن بروٹ گئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس بروٹ گئی، غلط ہونا کیا، غلط ہونا کیا، صحیح ہونا، اولین آخرین انہوں سردار بہترین سارنا آمد امد سارنا آمد الفاظ ام کر الفاظ پیش، مخلوقات مز سارن آمد مز سارن آمد شخصیت، برگزید شخصیت، افضل ترین شخصیت، یہ بوز حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یور فرموس، یعنی یتس ونو تریادی، یتس ونو دل بوڑ آسن، یتس ونو برد بوئی، فرموس اے میانی یارا کیا سا ابراہیم گویا مشتری، زاکر ابراہیم میون باب سو چاہیے امجد ابراہیم گویا مشتری، میانی خدا چو ابراہیم علیہ السلام ہی بہتر، میانی خدا چو عظیم ابراہیم علیہ السلام، یہ ابراہیم علیہ الصلوۃ والسلام میانی ان خاطر بڑے اس کورمت عرش والس آنگس دعا اس نے دعا کر پانے فرموک نا بچھ سو ابراہیم علیہ الصلوۃ والسلام سنگ دعا وک نتیج، یوز دعا پر مو خانے کابس بروٹ گئے، بچھ سو حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام سنگ بشارتک نتیجہ، یس
بشارت تم دس تمہ سات تمہ عیسائل یمن تمہ یمن ہند تکن سہ سوزن آمت اسمہ احمد اسمہ احمد یہ کائنات اندر اختتامس پہ خاتم النبیین یم سن نام مبارک یم سن نام نامی اسم گرامی آس جناب احمد مشتبہ صلی اللہ علیہ وآلہ وسلم زمین اندر زانس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہند مشہور نام مبارک مگر آسمان اندر کیوں نام مبارک آسمان اندر کیوں اسم گرامی حضرت احمد مجتبی صلی اللہ علیہ وسلم عیسیٰ سند بشارت نتیجہ میون دنیا مز ابراہیم سند دعا نتیجہ میون دنیا نر میانو صحابو صحیح مسلم کتاب الفضائل کے حوالہ فرمو امس صحابیس کیا سا ابراہیم میون مول میون باپ گویا مشتی یہ پشت اندر دار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ پشت اندر دار اسماعیل علیہ السلام اسماعیل سندے پشت اندر دار محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تو بوزو ابراہیم علیہ الصلوۃ والسلام یہ خاندار درو یل اسماعیل علیہ السلام تر پتہ گو دین لوکن تام واتن خاطر پہ ابراہیم علیہ الصلوۃ والسلام کعبۃ اللہ یعنی مکہ المکرمہ اتنی وچن یہ گوت اور یور پھیرنس لائق اور یور کام کرنس لائق اسماعیل علیہ الصلوۃ والسلام امام بخاری رحمت اللہ علیہ امام بخاری پنس صحیح اندر ولم سوری اعتراف کران اہل سنت والجماعت کت پہ متفق اصول کتب بعد کتاب اللہ آسمانی کتاب قرآن مجید پتہ اگر روی زمینس پہ صحیح ترین مقدس کتاب چھ سہ کتاب کس الجامع الصحیح یعنی صحیح بخاری مگر تمس مولوی سند عقل کس دمول پڑمت اس پن مسلک بچاوان اس پن مولوی ڈفینس کران ہے امام بخاری ہمس مولوی سمس امام سمس مولوی صاحب یہ رائے رٹمت تم ہسا حدیث کوٹ کرم لہذا پزن اتن امام بخاری سن مان کی امام بخاری یس بجائے مانو فلان امام سن فستان امام اچھن امام بخاری سن مقلد کی اچھن امام بخاری سن مانان یہ زانت یہ کیا ون امام بخاری اچھ یہ زانت مانان تم سن پنس صحیحس اندر یل تم حدیث اون یہ سو حدیث واتناوان تمہ صحیح سند برابر بازات پاک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اف سند اندر یم رائے چمن آسان دیانت داری امانت داری ابز نش پاک بیدینی نش پاک یم ساری آسان پرکھمت محدثینو یلی برابر واتان سند نبی رحمت صلی اللہ علیہ وسلم تام اد مانان امام بخاری سن یہ بہرحال الگ مضمون ابراہیم علیہ السلام یلی آو اور مکہ المکرمہ خانہ کعبس نزدیک اسماعیل علیہ السلام لخت جگر پن پنس نچی سن اے میان لخت جگرا ان رب کا مرنی ان ابنی لہو بیتا اے لخت جگر میان نچیا
میون رب العالمین وی کرت کم وی کر ملاقات پنس نچی سر امس پنس نچیس من کور حکم رب العالمین یہ خانے کعبہ کر تو تعمیر یہ خانے کعبہ کر تعمیر یہ نیسر کر تعمیر ام بروٹ تو اس لگ آم تعمیر کر منحکم گو پیو سہلاب کھوتس بیے حادثات آئے مگر نئے سر اس تعمیر کور ابراہیم علیہ الصلوۃ والسلام امیک تذکر کور زیادہ قرآن مجید اللہ تعالیٰ پنس کلامس اندر امس لخت جگر اسماعیل ون میون رب العالمین یہ عظیم کر کر نئے سر تعمیر ون تو میان گمراہ چھک ون برابر یہ پہ ہم سات رون یہ ون سب کر لوک حکم تمہ سات تہ ونس نو تھی رت امہ سات تہ ونس نو تھی رت دس ابا جان یہ ٹھے حکم کور رب العالمین سہ کر اطاعت سہ حکمن بجا دس لخت جگر میان اسماعیل نچیا یت یوت می یوت نا کہ امرنی انت عیدنی مے کور بی حکم رب العالمین یہ گھر تعمیر کرنس اندر تھزن نیچو تامل نیچیس تہ ون خانے کعبہ چ لب تعمیر کر نیچیس تہ ون یہ خانے کعبہ کرنس اندر کری مدد کی ون رب العالمین قرآن مجید کی سورت سورہ بقرہ اکھتو ستو مس آیس اندر وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ یہ مول پتھر یہ خانے کعبہ چ لب دیوار اس تعمیر کران خانے کعبہ چ لب دیوار اس تعمیر کران چلا پتا مسجد بناون بناون کعبہ بناون بناون دعا کیا کور مول پتھرو دعا کیا کور ابراہیم ربنا تقبل منا انک انت السمیع العلیم ربا یس یہ کام کر تو خوش تھاون خاطر تھکن خاطر نا لکن ہاون خاطر نا ات اندر چین ریاکاری کی تک سوری زان سنس حالس پہ نظر سنس دلس پہ نظر ون چی دعا منگان سی چھ سن محنت قبول کرن وول ون چی دعا منگان یس یہ خدمت کر یہ خدمت تھا پنہ دربار اندر قبول ربا یہ مسجد بناون وو یہ خدمت کرمس آج تام یہ محنت تھا قبول یہ خدمت تھا قبول تمہن دانہ کو رت نعمل بدا اس پڑھن والن دن رت نعمل بدا بوزن والن دن رت نعمل بدا یہ بناون خانے کعبہ تعمیر کران کران گئی یہ وہ تھود پان لب خاجانس مگر ابراہیم علیہ الصلوۃ والسلام چھو وہ پلان سیرا سیرا چھٹان کنیا کنیا چھٹان ون چھ ابراہیم علیہ السلام پلان کے علم پیو اسماعیل نے چیز کر حکم ان سے کئی ان سے کئی یل کنیا نزدیک ان اوشتن پہ کھوت ابراہیم علیہ السلام والسلام اسماعیل علیہ السلام چھس پلان سیرا سیرا کنیا کنیا یخ تن پہ یہ کھوت ات تن ون قرآن مجید واتخذوا من مقام ابراہیم مصلی ات تن ناو مقام ابراہیم مقام ابراہیم سو شیشو سوپان خانے کعبس بالکل نزدیک اتن نمازس رس رکس پڑھ مگر ات وچ مے پھش دا ات وچ مے گل گنڈا ات وچ مے ات ہند تلاب کران ات نو پھش دل کے ات تامری یری کے صرف اتن نمازس رکس پڑھن حکم کرمت رب العالمین بے رسول کریم
صلی اللہ علیہ وسلم گو یس ون مقام ابراہیم جس یہ کن اس یہ کن کر استعمال امال پتھرو بالخصوص ابراہیم علیہ السلام خواص بدل مقام ابراہیم کن کر استعمال خواص بدل یعنی یس ون دنیا کے بت قدو میں پہلا وہ کر خدا کا ہم اس کے پاس با ہے وہ پاس با ہمارا گڑی کر اس ہدایت خود تعمیر کرن بنا کعبۃ اللہ خانے کعبہ آج بدقسمتی یہ منصب چھیننے اے فلن جائے دی دوا استغفر اللہ یہ ننوان کفر یہ ننوان کفر کعبۃ اللہ اب بنیاد ترمت فرشتو اب بنیاد ترمت آدم صاحب نو صاحب اب پانے کن کن ترمت نشان ترمت رب العالمین کعبۃ اللہ ان اول بیت وزی للناس للذی ببکہ مبارکا وخدا للعالمین ہدایت کو مرکز بنوری رب العالمین بکہ کی پیوسنا مکہ کی پیوسنا بکہ سو لفظ بکہ آوا اندر بکہ چھو مفسرین کران بیان اگر ہسا سوئسی دنیا کفر شرک وینا مگر اتی دین تمس انسانس تمس انسانس سخت قرار اتی دین تمس انسانس امن سان بین اس کوشش کری بھولاوا شرک تو کفر بکا گو یہ چھکس نبر بکا مطلب گو یہ دیس نا ات روزن کی اور دیا وچن یمو یمو آستان کوشش کرے تم گئی ناکام تم گھن آئند ناکام ان شاء اللہ اے عرض پاک تیری حرمت پہ کٹ مرے ہم ان خود سوئن زو کر رہا لگ نا زہر میں چھ دنیا سندر پاک جائے چھ دنیا سندر علامہ اقبال ووت متعلق اے عرض پاک تیری حرمت پہ کٹ میں ہم ہے خون تیری رگوں میں اب تک رواں ہمارا عیدس کالس اسے شاہ کھس تو ویسے عیدس کالس زندگی یہ آخر شاہ شاہ سے بتایا باقی تیتس کالس روز عظمت کعبۃ اللہ ام پتہ عظمت مدینہ طیبہ یہ زر اچھاف ترویت قبر مبارکس اندر جناب رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پتہ میول روی سخت تمام مسلمان تم یک مقتب فکر سن تعلق آسن تھوا تون گچ ون ڈنکے کی چوٹ تون گچ آپ پر فخر آسن کہ پر توحید کی امانت سینوں میں ہے ہمارے چنے امانت تو مت حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم حج تل ودو کی دو حضرت حج تل ودو کی دو اس گڈنک حج تو اس آخری حج تو اس صحابن فرموک یہ امانت توحید بے رسالت پیغمبر آخر الزمان صلی اللہ علیہ وسلم توحید کی امانت سینوں میں ہے ہمارے آسان نہیں مٹانا نامو نشان ہمارا اس بنیاد اس پر گچھ فوصل جنت تھی اس بنیاد اس پر گچھ فوصل جہنم تھی اگر آتندر سزروس
جنتن داخل ربا کر دیا جماعت و جنت آتا سانن مالن ماجن کرتا آتا اگر آت اندر خوچر اوس اگر آت اندر خوچر اوس گڑ بڑ اوس نجات میلی نکی نجات و دار مدار چو اوچ اندر دنیا دی سبب چو توحید ساروی خود بوڑ سبق یس چو بوڑ رکن یس چو سگو عقید توحید اور اولیاء کاملین اس تعلیم چو سیائی تیز تعلیم اون نچوڑ چو اس عقید توحید اگر نہ دنیا قربانی آس نماز آس یس یس نیکی آس اگر پرن والن تو بوزن والن دلس آمولی گرائے ہے یہ نماز یہ قربانی یہ نظر نیاز یہ عمل کیا کران رسول کریم صلی اللہ علیہ وسلم عمل گیا ضائع ہاں یت یوت ونو یہ عمل کرنے تہندس طریقس پہ مگر عمل کرنے کس سند خاطر رب العالمین سند خاطر عمل یس کیا مسجد بناوی درسگاہ بناوی قربانی کرے چا خورات آسی چا مکان سمد آسن آسی چا کنک کئی نتراون آسی کیا چی بنان مولی سمد چی ورمت ناس کالیر پانچ ساک روی سے فلن جائی اگر نتراوک کلی بنی نو اور آسن کی اچھی جیاز بکوا آس کالیر پانچ ساک رسر کنی سے غریب اس یا کیا پانس کر ہمسائن سال رشتہ دارن سال یتن ون گی آسن قرونی کٹ کن جائے چھ کن جائے چھ سب رنگ کیا حلال پڑھ آسن حلال پوسن ورمت ٹھی کن کن تراوی ات موقس پہ شکران بس یت نیت گھن شکر رب العالمین کن بنونس ات لائق بھس آس مکانس کن دیوان کن کن تراوان امہ کس شکرانس من کھاوک چاوک پن یار دوس گو ات اندر تہ تھاون رب العالمین کن یہ خیال یہ سا چھ تقسیم خاطر مگر طریقہ کس تھوس طریقہ تھوس اس طریقہ امہ خاطر بیان کور حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وہ سرز کرا ابراہیم علیہ السلام و سلام تن ساتن یم یہود اس نصارا اس تم تیر دعویٰ کرا بیٹ بیٹ دعویٰ کرا تو پانے سے ابراہیم چو سانی ہو نصارا اس منان یم چو سانی ہوئی مرز یہود اس منان تم چو سانی ہوئی مرز اخ تہ اس ونان بیاکھ تہ اس ونان مگر یم اس تہ بذات خود پان وفادار وفا شار کی یم اس پان شرکس اندر ڈبیمت یم اس پان پتلن بروٹھ کن چکیمت ربن کور یمن توڑ دوپنک تہ ساری چھو اپز ونان ما کان ابراہیم یہودیوں ولا نصرانیوں ولکن کان حنیفا مسلما وما کان من المشرکین ابراہیم علیہ السلام نوس یہودی نوس نصرانی سوس یکرو حنیف گو یکرو خالص مسلم خالص مسلمان اکس رب العالمین عبادت کرن وول منگ منگ کرن وول وما کان من المشرکین شرک کرن وول اس نہ حنیف اس یکرو رب العالمین عبادت کرن وول یا عبدالغنی صوبر ویو دبن حنیفی ملتس پیٹ آس لوکن وان بچس حنفی اگر ہسا کھا ون دنیا من ونکس بہ سا چھس حنفی مگر شرط چھس تھون ابراہیم علیہ السلام سن توحید حنیفی ملتس پیٹھ آس لوکن وان بچس حنفی مگر تیل سیرت ابو نامان حاصل کر مگر امہ خاطر شرط اے یور والو تھی وچو س
سیرت پاک کیا اوس حضرت امام ابو حنیفہ رحمت اللہ وچو شخصا قبری پہ ات دورت منگا سار پار کرا ان کورس ٹھا دن بڑی کھت بوڑ اولیا محتاج تس ربس ہمیشہ تس ربس منگن تو بہ گیا چانہ عقلی تمس منگان یہ پان اسمت محتاج رب العالمین اور آج سوشل میڈیا پہ بمانی دہل ون قیامت کے دہ کرو فوصلہ کس گستاخ کس یہ ادب رچا یہ ادب رچن گو نگن یہ ادب رچن گو نواب کری منگ کم تراو یہ ادب تو احترام گو یہ فرمو دادن پہ کر عمل یہ فرمودات وش پیرانی پیر شیخ عبد القادر جیلانی رحمت اللہ تھک پائے گزر تھک درج عالم تھک درج ولی خدا ان کیا ہوں غلام المؤمن الا اللہ اے میان مریدا ینا رب العالمین اسور بشاس مدد ساران اگر آپ بوٹک فیت آسی ضرورت بوٹک فیت جائز ثانان از دربار حضرت اللہ مطلب گو بوٹ امچن فیت یہ تمس رب العالمین گو یہ حقیر چیز یہ لکٹ معمولی چیز یہ بنی بائس ام سند بیس مگر مسبب الاسباب کس حضرت اللہ جل جلالہ و جل شانہ پن اولاد اس عبد الوہاب امس نجیس ناؤ عبد الوہاب رحمت اللہ تر وہاب لکھ تو وی پی لفظ وہاب کیا گو اللہ تعالیٰ سند اس میں پاکر اندر الوہاب دس بہت سی حکم کر نصیحت تو وصیت کر التوحید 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 اجماع کل ات پہ اجماع ات پہ رود نا اختلاف اختلاف ہے نماز اندر زکاتس اندر کچھ دمو کوتا دمو یا بین بین چیزن اندر رود عالم اندر اختلاف اخشنا اخراج بیاخشنا بیاخراج مگر یت رود نا اختلاف کی آسیا ورمت ہے وہن ورین منگو فلس شیٹن ورین منگو فستس بی ژتجان ورین منگو فستس نہ ات پہ ساری پیغمبر ساری ولی خدا صحاب تابعین تبا تابعین اسمت اکوٹ جمع اتفاق اسمت سارنی منگن دربار صرف تو صرف در دربار حضرت اور ات پہ گھی ان شاء اللہ فوصلہ فوصلہ گھی یہ فوصلہ گھی یہ نمنمت گنہانی دفتر آسان اکس انسان نمنمت گنہانی دفتر آسان ام پت انسان تہ بیا دپ ہے مکلن باتھا چنوئی کہ سانی گنہ کر رحمت امیدوار آخرت کی رسوائی نجات ام پہ گی سٹھا نا امید رب پنس نا امید گھنچ ضرورت کی پرچہ یہ پرچہ چھیا ژے پتہ مے عید گنا مے نمنمت رئیس کی برت گنا سن امہ اک پرچ سوچ کیا گھس یم سوچ کٹ بن مے نجوا نہ ات پہ ایمان اسمت مگر پور چھ پاس کی کوتا ویلو ات کوتا قیمت یہ پرچی تراؤن میزان کس اکس پوترس میزان کس اکس پوترس من یہ تراؤن یہ پرچی یہ لگ وزن دار یہ لگ گوب ہمسائے لگن ہلکہ ہلکہ
نمت رجشتی بنانی یہ کچھ خوش اما یہ کیا ماجرہ یہ کیا مسئلہ ربار رب فرمائیس اے میانی بند چونی کردن چونی ات چونی کل اگر چکان اوز دنیا سمز سوز چکان صرف تو صرف میں درود کہیں میں ورائی نا کس چوی تنی عملی ہون بدل چوی تنی کوئی نتیج عقیدہ اتنی توحید اوسی چا راشی چوشی میں ورائی باسان ساری کمزور ناتوان کمزور چوی تنی کوئی نتیج قسیمن تمن سارنی نم نمت رجشتی تم کلمہ معاف تو در گزر یم توحید کے بچے توحید کے برکت ازق جنت اسند رب اسیا جماعت اس کر تو جنت الفردوس عطا سان مال ماجل کر زیادہ رب العالمین اش پوشنا یہ عقیدہ توحید اش پوشنا عقیدہ توحید پرن والن دے عمل کرن توفیق بوزن والن دے عمل کرن توفیق رب سان گنہ کر تو مغفرت رب سان ایبن کر تو صدر رب العالمین شرک نش بچا رب کفر نش بچا رب بدعت نش بچا رب خرافات نش بچا رب یت مئی اس مجھے بسی جوئی الحایت رب عز کر تسروا رب موئی کر تسروا رب یتی نیرن گروش کر تسروا رب سانی مالر ماجن کر تو مغفرت سانی عزیز و اقاربن کر مغفرت سانی یارن دوستن کر مغفرت رب العالمین بیمار سوز دے شفائے کامل رب شفائے عاجل کر تکتا رب پچ بیمارن شفا بزرگ بیمارن شفا ماجی بیمارن شفا رب العالمین قبر عذاب نش نجات محشر چ رسوائی نش نجات رب العالمین سوز حلال اس کر برکت سوز تجارت اس کر برکت رب العالمین یت مجلس من یم یم سوال دعا و درخواست شکر من رب العالمین تیز غم کر دور رب تیز پریشانی کر دور رب العالمین اسکر جمعون کس رحمت اس و امیدوار جمعون کس مغفرت اس و امیدوار جمعون کس برکت اس کر و امیدوار رب العالمین سانی مالر ماجر کر مغفرت سانی عزیز و اقاربن کر مغفرت سانی یارن دوستن کر مغفرت رب سکرات الموت کر سہل تو آسان رب سکرات الموت کر سہل تو آسان یہی کلمہ تھئی در زبان لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وآخر دعوانا الحمد لله.